زمون دے ملک دا غریبان ڈولکی والا چی دی دی تمنگا ڈمان ہوئی ارگر ڈم دے دا ڈم دے اس پہ پولیس کی چکم دغا ڈول کے آگا گئی اگے تا بینڈ باجا ہوئی پہ بارڈر کی جب بینڈ عام معززین پٹی کی چرا کنجران کم راضی دے تا فنکاران ہوئی دلتا زمون دے بالا مانا کی ہوسی آرامیم باجا گا گئی ددے زے دے ماں تپت نوا دکان ترا گلے گولے اس نے ماں لے کر تسکار کیا یہ چیز جی فنکار ہے ماں زپو نشم میں فنکار ہوں دیر قسم کے دیش آ چلاڑ ماتا مرگری میں دا دا ڈم دے میرے باجا گئی پری ڈوں ماتے دفعہ تیر اس تب میں فنکار بس معزز شی تب اس دا دا ٹی وی ڈمان دا فنکاران دے تو ڈمان نشی ہے کب ٹی وی گڑی گی فنکار دے کبھی دبلے کا گئی فنکار دے کبھی باجا کا گئی فنکار دے اغیلا زمون گا امیر المومنین انعامون ورکڑ چه تاسو قوم دیر خوشحال ساتلے دے او دا قوم دیر خوشحال دے تاسو ورتا غزل خی وائی ڈرامے ورتا خی کوئی دبلے ورتا خی کا گئی دا زمون ملک دے اس کیا بچ سر اونچ کفرس کا ببر خیزت کجا ماند مسلمانی چیستتا دا کنجر توم ملا کول شورو کی اغا قوم کے با اسلام کمزے پاتی کی بس کہ خیر جشن خیبر لگی ختم پماؤ کے اور بیارس تو پکت سکی تی اسٹیشن جوڑ کے افتتاح پماؤ پقرآن کے انا للہ و انا الیہ نن ستامل کے قرآن ندا شہ جو دا ملک بتبا کی گی نا دا ملک بغر کی گی نا استا ستو پنا وہی راجیو گاندھی در تفوجو نہ چولی دی راجیو گاندھی فوجو نہ چولنا کر راجیو نہ یاروس نہ بچ آسمانی افت بدر باندھے رہا پکم قوم قحط راغلے ہو وائی کہ تمام دنیا پکے دلو گے مڑا ہوا قحط بدر باندھے رہے اس دئی بیا خارختی گی اڑو گرانو لولا چینو گرانو لولا بجلی گرانو لولا بیا خارختی گی تاسو پغبر گو سترگو کے نہیں دے ملک کی بے روزگاری ہو گورا ایم اے بی او ایل ایل بی او پی ایچ ڈی او دا گند بلائی کڑی دی دا کلرکائی زے ورتا نہ ملائی دا کلرکائی زے یو کلرکی سیٹ کی خالی شی لس ذرا درخواست دا بی او والا ورتا پلین پراتے نہ یو سیٹم دیا دابا اخپل سڑے پہ پوران دے نہ لگے دلے اخبار کے بئیمے سے بئی دیوے اور کی ایڈورٹائزمنٹ اور کہی جی درخواست نہ اور کہ پلانے سیٹ خالی دے تاسو اخرے پدی دیر سپارے قرآن کہ دوران دے نہ پاگے دو وزیر سڑے برتی شے میں منہ خود بابا اخپل یوز منگ قرآن دے کور داغا چا آباد دے چا دابا ایک پلی داستا ملک شو یو طرف تا بے روزگاری ہوں گورا انتہا تا اور سیدا ملک تول بے روزگار 80% دنیا بے روزگار ادا اللہ دے سپین دلو گی نمبر کئی او بل طرف تا ستا گرانی ہوں گورا اوڑا بیا دے گران کرا بجلی لگیا ہے بیا گرانے غوری دے کم زیتا ہو رسو لس روپے کلو چینیم دا لس روپے کلو گوڑام دا خو یعنی دا پخواب دا غریبائی دا وجہ خود چاہ دا گوڑی چاہے اس کے لیکن اس گوڑی نشتا
لس روپئے کلو زکال تپ گنو پسم کستا دمرا ٹیکس لگے دلے دے کہ لس روپئے کلو بنا خرچے میں سے چل بکی چھ خوز ٹیکس چھ خوز ٹیکس چھ خوز ٹیکس بیاد پلارو کے جی کتری ادرولی کچر ترا روانے خارتا گڑا لے پلار کے در ترا ہزن ناستی سیب پجیب دے ڈاکوا چی کور دے اورانشی واپس کور تلاک گوڑا دے رانوڑا خزے گوڑا پسرا اور جیب میں چاہو والو ان شاء اللہ پکے ہوا ان شاء اللہ دادا زیاولک پہ ان شاء اللہ بدامل چلی گئی ان شاء اللہ صحیح مہنوں میں مہنوں میں دا مہنے تک ڈیر خیات کرے دے دا صحیح مہنوں میں میں خدا تو گورا اسلام کو نرا والے گا خلق خود لوگی ممڑ کوا دے ممن کار دے جے من رب کا ہوئے رب منگ سے پی جل دلے خدے قرآن تھا وہ رہا دلوگی مر سن چلتے ہو کپ روٹا ہی بنے من شو سے نہیں اسلام رہا دلوگی دی مرشو خود پاکستان قانون دی قرآن ہے دلوگی دی مرشو بربن دے گرزو خود ملک فیصلے دی پا قرآن شی واللہ العظیم چ زما خودے بے ایمان نہ گوتی اوخی جی چ دلو گے مرم چ سب یاغا گو نہ کم یوم نہ شکر عزیزان غنم والے گرانے تو چلو شو زکا چ شاہی اخراجات دم رہو چت سی د شاہان و خرچونا اسمان تور سے دو نو غریب بدلو گے نہ برکی د کورونو کرایے او گورا دمرا سورا خالی شوی نہیں پنځه سو روپئے بیا دا جائیدادونو والا نہ دے پروردگار دا جائیدادونو دا مرگ پاتی کی دکان کنی سے شل ذرا پٹ کے کور کنی سے شل ذرا ایڈوانس وہ تو کور دے تو میر دن جمعات شاہ وہ کرائی بدر کون کا نا دا پٹکے آپ کے پکم کتاب کے راہ گئے ددے تپوس والا ہی سکھ نشتا اور دلی دا پاکستان نہ دلی راجا جوڑ دے دلی کرا جمویا کوئی رونے والا نہیں جرا والا پیڑ سکھتا نا یعنی والی تا دکان نہیں سمتا والے مانے شل ہزار روپئے بڑھ کے آواز والے وہ کری بدر کون کر یا زستا تو کور نہیں سمجھتا مانے والی شل ہزار روپئے ایڈوانس واڑی تا سو بڑھ کے دا ہوئے چا سڑے پی بیا قابض کی گی ٹھیک ہے قابض کے دو پارا قانون پکار دے دا ملک جا کر تو زما کور کے اسی گئے زستا وستلو واڑم یا میاش تو زما دا کوری جدا اجارہ دار یو میا پہلا راگا کرئی نے دنوا رستا او در تمہیں ہوئی چکور خالی کا پاٹکی بکا ڈا پسارے اور بار بوزی پاٹکی یہ پر بیا قانون تو کر دیں یہ پر اتا صبح پیرنگیا نو قانون ساتھ لے ولاڈ نکالے تاسوراشی پشش ججوں کے اوگو رہی سیول ججان و سرا د شلو شلو کالو کے سونا پراتے دو دو سوا ججان پہ بدل شی او دیو کوٹانائی کیس نفیصلے کی